نشر نوبتی برنامه تلویزیونی پیغام از تلویزیون سیمو شهری پنجکند منظورتون است. السلام علیکم. در مشورت وسیع کاری که تحت رئاست اجرا کننده وظیفه رئیس شهری پنجکند عبدالخالق برگزار گردید، اساساً مسائل رشد ساختمان‌ها و آبادانی بنیاد انشاءات زمانوی با مناسبت 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان مورد بررسی و وظیفه گذاری نوبتی قرار گرفت. در مقامات اجرایی حکومت دولتی شهری پنجکند تحت رئاست اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند عبدالخالق مشورت وسیع کاری اوی بر رشد ساختمان و آبادانی برگزار گردید. اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند عبدالخالق تاکید ساخت که ما باید در اساس دستور سپارش‌های پیشوای معظم ملت جهت آمادگی با استقبال 30 سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان در شهر و دیهات پنجکند کارهای آبادانی و سازندگی را وسعت بخشیم. شرایط همگان معلوم است. اساسگذار سازمان وحدت ملی پیشوای معظم ملت جناب عالی محترم امام رحمان پیوسته بهر آمادگی 30 سالگی استقلالیت جمهوری تاجیکستان همه روزه سفربر میکنند، توصیه میدهند که باید کارهای آبادانی و سازندگی باید در تمام حدود جمهوری تاجیکستان باید به انجام رسانده شود. آن ابجکت ها، آن نژادهایی که برای آمادگی در تجلیل جشن استقلالیت 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان آماده کرده میشن و طبق سپارش رئیس ولایت سال معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجب احمدزاده یک قطار انشاءهای جشنی در حدود شهر پنجکند نیز وجود دارد. از این خاطر من میخواهم که نسبت همین مسئله ها یک فکری هر یک ساختمانچی را شنویم و بعضی مسئله ها را که مانع رشد ساختمان در شهر شده ایستاده است همانا را بررسی کرده برای هرچه زودتر به انجام رسانیدن انشاءات‌هایی که ساختمانچیان امروز آغاز کرده هستند و پیشنهاد نمودن انشاءات‌های نو برای ساختمانچی‌هایی که ادامه دهند فعالیت کاری خود را. امروز ساختمان یکی از سمت‌های مهم شهرسازی میباشد و یکی از منبع‌های اساسی تأسیس جای‌های کاری میباشد. اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند عبدالخالق با حاضرین اطلاع داد که با مقصد وسعت کارهای ساختمان و آبادانی باز هم خوشتر و زیبا ساختن شهر باستانی پنجکند ما از شهر دوشنبه پایتخت تاجیکستان متخصصان ورزیده از جمله سابق رئیس کمیته ساختمان و معماری نزد حکومت جمهوری تاجیکستان خلیفه مطلوب جبارویچ و دیگر مسئولین را دعوت کردیم تا آنها برای رشد ساحه ساختمان در قلمرو شهر باستانی پنجکند همه طرفه مساعدت نمایند. معاون اولی رئیس شهر پنجکند محمد صادق سفرزاده اطلاع داد که با مناسبت 30 سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد 405 انشاءات به نقشه گرفته شده است که یک قسم از این انشاءات مورد استفاده قرار داده شدند. در مشورت کاری راهبران تشکیلات‌های ساختمانی شهر پنجکند به سخن برآمده پیرامون کارهای انجام داده و همزمان نقشه‌های ساختمان و معماری سخن گفتند. اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند عبدالخالق مشورت وسیع کاری را با بناکاران ساختمانچیان جمع نمود. او اصرار داشت که ما باید همه نقشه ها را سری وقت با صفت بلند انجام دهیم. انشاءات به نقشه گرفته در عرفه جشن‌های فرخنده سال نو میلادی، نوروز و دیگر سنه‌ها پرره به استفاده داده شوند. و همزمان تاکید نمود که هر ماه با اشتراک بناکاران شهر و دیهات پنجکند مشورت‌های کاری دایر نموده رفت کارها و نتیجه آنها را مورد تحلیل و بررسی
қарор хоҳад дод. гузориши Аббос ҳамроҳшуда Исмоилҷон Холов аз мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Панҷакент. дар шаҳри Панҷакент аз тарафи маркази назорати давлатии санитарии эпидемиология ҷиҳати безараргардонӣ ва пешгирӣ аз панҷшавии бемории сироятии коронавирус тадбирҳои зарурӣ амалӣ мегарданд. сарфи назар аз тадбирҳои андешида огоҳкунӣ чандин карда бобати истифодаи ниқобҳои муҳофизатӣ ҳастан ҳамқоло одамоне ки талаботҳои муқарраршударо дар ин бобат риоя намесозанд. дар ҷумҳурии Тоҷикистон яъне ин бемории коронавирус ки ба қайд гирифта шудааст аз сари мавсим то ин ҷониб дар ҳудуди шаҳри Панҷакент оиди 134 шаҳрвандон ки дар ҷойҳои ҷамъиятӣ бе ниқоби муҳофизатӣ сайру гашт мекарданд ҷаримабандӣ карда шуда бо моддаи 113 ба маблағи 15544 сомонӣ ҷаримабандӣ карда шуда ба буҷаи давлат ворид карда шуд. бо дарки он маъне ки бемории COVID-19 то рафт бештар доманпаҳн менамояд, кормандони маркази назорати давлатии санитарии эпидемиологии шаҳри Панҷакент мувофиқи нақша дар бинои панҷқабатии маҷмӯи эҷоди фарҳанги кохи лӯшерлӣ тадбирҳои безараргардониро гузаронида бинои мазкурро бо маҳлули хлор пурра кор карда буданд. барои нафарони ба талаботҳои пешгирии бемории COVID-19 риоя накарда ҷазоҳо пешбинӣ шуда бошанд ҳам, вале вазъият хеле кам тағйир меёбад. шаҳрвандои шаҳри Панҷакент дар ҳамин беморӣ камтарак бепарво шуда истоданд. акун надонем сабабаш дар чӣ бошад ки ҳар рӯза мефаҳмонем ки ин бемории сироятӣ аст, яъне ин бемориро гирифта ба хона бурда ба аҳли оила хешу табор гурзондан осон аст. барои мо аз ҳамин лиҳоз аз шаҳрвандони шаҳру деҳоти Панҷакент эҳтиромона хоҳиш мекардем ки дар ҷойҳои ҷамъиятӣ дар куҷое набошад бе ниқоби муҳофизатӣ сайру гашт накунанд ва фосилаи иҷтимоиро риоя намоянд. роҳбарияти маркази назорати давлатии санитарии эпидемиологии шаҳри Панҷакент мақсад гузоштааст ки мин баъд ҳам тадбирҳои безараргардониро амалӣ ва нафарони ба қоидаҳои беҳдошт риоя накардаро ҷарима намояд. барномаро идома медиҳем. дар асоси фармони асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон аз санаи 1 сентябри соли равон андозаи нафақа зиёд гардид. ҳоло дар бораи фаъолияти маркази минтақавӣ ба ҳисобгирии инфиродии нафақагирон сардори марказ Амирой Мирзоева чунин иттилоъ дод. таваҷҷӯҳ намоед. фаъолияти маркази минтақавӣ ба ҳисобгирии инфиродӣ дар шаҳри Панҷакент дар асоси низомномаи маркази минтақавӣ ба ҳисобгирии инфиродӣ ба роҳ монда шудааст ва ин дар асоси тасдиқоти бо фармоиши агентии суғуртаи иҷтимоӣ ва нафақаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон тасдиқ карда шудааст. ин низомнома дар асоси ҳамон фаъолият мекунанд. фаъолияти маркази минтақавӣ ба ҳисобгирии инфиродӣ дар ҳудуди шаҳри Панҷакент вобаста ба ваколатҳои худ ба роҳ монда инчунин нисбати кори раёсат, шӯъбаҳои агентӣ шаҳри Панҷакент айни масҷои кӯҳиро роҳбарӣ менамояд. ҳозир ки ин марказ нав таъсис ёфта шудааст ва бисёри мушкилиҳо бо шаҳрвандон зиёд шуда истодааст, аз сабаби он ки мо қабули шаҳрвандон ба мо иҷозат нест, фақат ба воситаи раёсат мо ин мушкилиҳоро ҳал мекунем ва дар парвандаҳои шаҳрвандоне ки аз тарафи раёсатҳо ба мо пешниҳод мегардад, дар парвандаҳо камбудиҳо хеле зиёданд. дар ҳолатҳое ба мо дучор шуданд ки ҳангоми солҳои пешина то 99 баъд аз солҳои 1999 ҳуҷҷатҳое ки муҳосибон ба воситаи ҳисоботҳои 1% ба раёсатҳо пешниҳод намуданд, дар зери ҳамун ҳисоботҳо рӯйхати кормандонашон ба пуррагӣ мавҷуд нестанд. аз ҳамин ҳисоб шаҳрвандон мебиёянд ба мо муроҷиат мекунанд ки ман дар фалон солҳо дар фалон ҷо кор кардагӣ будам. лекин мо вақте ки аз базаи асосии худамон ҳамин дархоста пешниҳод карда аз база ковон мешавем, ҳамин рӯйхати номи ҳамун шаҳрванд дар ҳамун ҷо мавҷуд нест. инҷо ба ки бояд ки ба ҳамин масъала маслиҳат бештар дошта бошад? муҳосибони корхонаҳо новобаста аз шакли моликияташон, корхонаҳое ки дар шаҳру деҳоти Панҷакент фаъолият мекунанд, ҳангоми пешниҳоди ҳисоботҳои 1% худ бояд ки дар зери ҳисоботошон рӯйхати кормандоне ки дар ҳамон ҷо кор ва фаъолият намуданд ҳатман бояд пешниҳод мекарданд.
فعالیت نقطه‌های خدمت‌رسانی از جمله مؤسسه‌های طبی در مناطق دهات چگونه براه مانده شده است؟ گزارش خبرنگاران ما از جماعت دهاتی ورو. با مقصد شناسایی با فعالیت نقطه‌های خدمت‌رسان از جمله مؤسسه‌های طبی به دهه قضیه جماعت دهاتی ورو آمده خواستیم با فعالیت خانه سلامتی این منطقه شناس شویم. ساعت قریب با 11 نزدیک شده باشد هم ولی در خانه سلامتی کسی را ندیدیم زیرا در درآمدگاه آن را قلف کلان زیب میداد. بعد چند مدت از کجای فراش این نقطه خدمت‌رسانی طبی پیدا شد. رستم زاده نورسته. خیلی دکترمون ارزیمتر میبین دیر میبین. رشد ساحه تندرستی همواره بلند برداشتن سطح استفاده خدمت‌رسانی طبی در مد نظر راهبریت در همه سطح قرار دارد. از این خاطر امید میکنیم که مسئولان ساحه تندرستی شهر پنجگین فعالیت طبیبان خانه‌های سلامتی را من بعد زیر نظارت جدی قرار خواهند داد. ادامه برنامه اطلاعاتی پیغام. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71 شهری پنجکند دوره شهری المپیاد خوانندگان برگزار گردید. تفصیلات بیشتر در گزارش خبرنگاران ما فیروزه عادلیزاده و اسماعیل جان خلف. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71 دوره شهری المپیاد فنی مکتب بچگان برپا گردید. نمایندگان شعبه معارف از طلبات و قاعده گذراندن المپیاد اشتراکچیان را آگاه ساختند. خوانندگانی که در دوام تحصیل برنامه‌های تعلیمی را در سطح بلند از خود نمودند به المپیاد راه یافتند. مولوی‌جان باباجانов دیرکتور مرکز دریافت و رشد استعدادهای نزد شعبه معارف شهر پنجگین المپیاد فنی مکتب بچگان طبق نظامنامه وزارت معارف و علم جمهوری ترکستان دور شهری برگزار گردیده است. همه سال طبق نظامنامه المپیاد فنی مکتب بچگان المپیاد در 4 دور گذرانده می‌شود. از سببی که مکتب‌های شهر دهاتی پنجگین نهایت زیادند و تعداد شرکت کنندگان هم زیاد که هستند ما مجبور شدیم که بیرون از نظامنامه طریق مکتب‌ها خطی از ریاست معارف ولایت سوخت و از وزارت معارف و علم جمهوری ترکستان اجازت گرفته دور منتخبی هم برای مونیم و ما از سنه 3 ماه نوامبر تا 8 ماه نوامبر در منطقه ها در 5 منطقه المپیاد را برای ماندیم و از آنجا بهترین خوانندگان را به دور شهری راه دادیم. امروز در المپیاد از روی 12 فن تعلیمی همگی 410 نفر خوانندگان شرکت ورزش دادند و سالهای قبلی از فن زبان و ادبیات روز در المپیاد خوانندگان شرکت نمی‌ورزیدند. امروز ما تصمیم گرفتیم که از این فن هم از مکتب‌های روسی زبان المپیاد را برای مونیم. از سبب پنشوی بیماری سرایتی کووید 19 تعداد اشتراکچیان المپیاد سال جاری محدود کرده شد. در صنف 11 المپیاد عنعنوی را برهم دادند. المپیاد عنعنوی در صنف 11 برهم خورد که هر یک فن یک نام الهی خودش دارد. این را میگن المپیاد نامی و خیلی که از روی نامگذاری هر یک فن مثال فرض کردیم المپیاد فن زبان و ادبیات تاجیک به نام ابو عبدالله رودکی یا که المپیاد بیولوژی به نام ابوعلی سیمو و غیره. بعد المپیاد دستوی پیشتر خوانندگان صنف‌های 11 شرکت می‌ورزیدند. امروز از روی نظامنامه خوانندگان صنف 9 و 10 در المپیاد دستوی در ولایت و جمهوری بین همین مؤسسات شرکت ورزیده آنها مثل خوانندگان صنف 11 جایهای یکم و دوم سوم را اشغال نموده صاحب مدال و مکافات‌های وزارت معارف و علم جمهوری ترکستان می‌گردند. المپیاد این نتیجه‌گیری از زحمت آموزگاران میباشد و شاگردان دانش و ملکه خویش را در آن نشان خواهند дод. Я Шарипова Назира Сомединовна, работаю учительницей в школе лицея города Пенджикента. Я тоже участвую здесь в Олимпиаде. Сегодня здесь собрались ученики 5 по 11 классы. Надеюсь, что Олимпиада пройдет прозрачно и все будет честно. И мы будем способствовать этому. Спасибо. خوانندگان از مؤسسه‌های تحصیلات میانه عمومی با باوری و امید در المپیاد اشتراک کرده دانش خویش را می‌سنجند. از مکتب نمره 1 از صنف 5 ما امروز به المپیاد آمدیم که چقدر که مشغول با مالسیان همون را اجرا کرده می‌کنیم و در پنجگند نماش را بالا می‌بریم.
Hello everyone, my name is Fariza Jabirova and I study at school number 15 at the 11th grade. It's a great opportunity for me to be a participant of such kind of great Olympiads which is going to be in Tajikistan, and hopefully we are going to get the great marks in great places and to represent Tajikistan in other countries. мақсади олимпиада дарёфт ва рушди хонандагони болаёқат аст. таъссуротҳои худро яке аз доварон чунин иброз намуд. ман омӯзгори фанни таърих ва ҳуқуқ калонов нукта мебошам. ҳамчун доварон дар ин олимпиада ширкат намехӯрем. олимпиада он касае ки дар даври минтақавӣ иштирок карда буданд ва ҷойгоҳи намуонро ишғол карда буданд, имрӯз иштирок мекунанд дар даври шаҳрӣ ва байни онҳо беҳтаринҳо ҳамчун намояндаи ноҳияи Панҷакент дар олимпиадаи вилоятӣ иштирок хоҳанд кард. боварӣ дорем ки аз ҷониби аъзои доварон олимпиада ба таври шаффоф ҷамъбаст карда шуда ғолибон муайян мегарданд ва ба даври вилоятӣ олимпиада рохат мегиранд. тамошобинони гиромӣ, дар ҳаминҷо барномаи тиловати пайғом ба поён мерасад. барои ҳар яке шумо тансиятиву хонободиро хоҳонем. то барномаи дигар шоду пирӯз бошед. хайр.